سڵاو بینەرانی خۆشەویست ئەم کاتە و هەموو کاتێکتان باش من محەممەد جەلیلم بەرنمەیەکی نوێ دەنگی خەڵک لە شاشە جوانەکەی کەناڵی بادینانەوە پێشکەشتان دەکەم لە بەرنامی ئەمجارەی دەنگی خەڵک هاتووینە نەحیەی قەسرۆک لەگەڵ هاوڵاتیانی ئەم نەحیە گفتوگۆ دەکەین لەبارەی ڕەوشی ژیانی هاوڵاتیان بەتایبەت گەنجانی ئەم نەحیە بابزانین ئەوان چۆن خۆیان سەرقاڵی ئیش و کارەکانیان دەکەن فەرموون بینەری ئەم بەرنامەیە بن. سڵاوتان لێبێت. عەزیزی برام. ماندوو نەبن. ساغ گیان. لەگەڵ ئیش و کارە زۆر. وەڵا الحمدلله. تۆ دەخوێنی یان کار دەکەی؟ نا وەڵا بەتاڵم. ئەوە بۆ؟ خودێ مۆنێ توێت بینێ شۆل نینە و پارە نینە و معیشەت نینە و ئەمە وسا بەتاڵیە و هەموو ئەوەیە. ڕەوشی هاوڵاتیان بەگشتی وایە لێرە؟ خودێ چ بێژمە تا برام یعنی هەندێکتان حۆڵ خۆشن هەندێکتان ژی حۆڵ ناخۆشن بەس ڕاستی بارە پترێ ڤی دولاری مۆڵە خەلکی خراپ کری وانی شول بەرەف کێم بوونێ ڤە چووە و خەلکێک نەشێتم بێتە ناو بۆزانانی تشتێکی بۆ زۆرکێت خوب کڕیتن یۆژی بوو ناو مۆڵە خودە و هەر هەندە. دۆلار کاریگەری لەسەر ژیانی هاوڵاتیان دروست کردووە؟ بەلێ گەلێک جی کاریگەریەک و زێدە زێدە وەل خەلکی وتیا کرن. یعنی حتی وی ڕۆ یعنی ئەسندە کەسۆت بینم ژی یعنی پێ چێنۆ بیتن یعنی دلێ مروڤی بینتە پێ بە خر سەبەب چیە سەبەب بێکۆریە و و پۆرە نینە هەندێک کۆجی دبینە حۆلەوەی خوشەوێ دیە دهێنە نۆفسیکێ دە تشێ بێتن دەکرم پێش تۆ فەقیرێکی مەسەلە مە گرتی یۆنژی هەر کەسەکەی تر بەس بۆرە پترێک و قەسور کە سەد کەمە بۆرە پترێ فەقیر و هەژۆر و دەست کورتن. کێ یارمەتی و هەژیر و فەقارانە دەدا؟ کێ یارمەتی و هەژارەکان دەدا؟ خودێ مۆنێ بێت حکومەت بدەتن. ئەکە حکومەت هۆری کۆری و فەقیری و هەژۆری دەست کورتی نەکەتن مۆ زەنگینی چ عەلاقەت پێ ڤەیە؟ هیچ دەرفەتی کاری لێرە نییە؟ ئەبەد. ئەمە ئەڤ جحێلەکەم قەسروکێ عنی هەندی ئەزی گەڕیم عنی شول سپێدێ سعات حەفتی سپێدێ دێچی حەتۆ بیتە تاریکە مەغرب شنی 5000 ئێ بە بوو صرفیتن. گەنجێک بەڵێ. مامۆی وەک تۆ گەر ژن و منداڵیشی بوو بە 5000 چۆن؟ خودێ زەحمەتە زەحمەتە ماد بێژمەتە وەشە ما مصرفی خوب کەتن یان عیالێ خوب کەتن یۆنژی مۆڵا خوب کەتن یۆنژی مەسەلەن ئاڤە جەژنە مۆ چی بووی 5000 بتن تشتی بکەری تو بەدات ناف ماڵە خدا ئێ بووی نا صرفی تنەوە. یانی ڕەوشی خەڵک لێرە خراپە. خودێ پە حەتە حەدێکی بەلێ ئەس وەسڵ بینم ڕاستی. بە شێوەیەکی گشتی دۆلار تاسیری لە بازاڕی ئێرە کردووە. خودێ مۆنازی بێژمەتە من و کەجی بدە بەحس کرد. جۆرە مەسەلە کە هەیت بێژن زگێ تێر چ جۆرە هۆشی برسی نینە. هۆش بەر هەندێ مۆنێ سەد دولۆریت میندنەوە. هەکە نوکە فەقیری ژ ڕۆتبەکی خۆ هەبۆ و شولێ خۆ هەبۆ و بێگومان تاسیر سیکێ نەتکرد. سڵاوتان. سەرچاو گەرە خێرە سەرچاو. چی قەسروچی؟ دەورو بەری قەسرو بە. چۆن هاتیتە بازاڕ؟ خودێ هاتم بۆ وەکی هەر حاڵەتێک تشتێن جەشنێ و جلوبەرگ و. ژیانی هاوڵاتیان لێرە چۆنە؟ خودێ ڕەوشە ژیانی هاوڵاتیان گەلە قورسە گەل ساڵی بۆری چونکی هەم لایەکی بازار هەم لایەکی دولار هەم لایەکی موچە تاخیر بوون دوو مانگا جارێک گەلێک ژیانە خەلکیا سەخت کرێ. کاریگەری کردوتە سەر بازاڕ؟ بەلێ زۆر من خۆم مامۆستایەکی وانە بێژم خێزاندارم و دوو مانگە جارێک موچە دێت. مامۆستانی وانەبێژ وابزانم چەند ڕۆژەکە دەبێ موچەکەیان وەرگرتووە ئی ساڵی نوێ. بەلێ. باشە دواکەوتنی ئەو موچەیە چ کاریگەری دەکاتە سەر ژیانی خۆتان وەکو وەکو ژیانی هاوسەرگیریشت پێ هێنانەوە ماڵ و منداڵ؟ خودێ خودێ ژیان زۆر سەختە کرد ئەگەر مرۆڤ دەستی خۆ شۆل نەکات هەڤیا موچەی دەوا زەحمەت بیت پێویستە مرۆڤ بە خۆ دابین بکات ژیانە خۆ مخالف بکات. باش ژیانی خەڵک بە شێوەیەکی گشتی لێر نەحیەی قەسروک چۆنە؟ خودێ نە شوێنێکی پارکە ئەگەر تۆ بینێت قەسروکێ چەندەهان هەزاران خەلکی دانیشتوە دەنگدانێ و خەلکی و تت ببینێ یعنی پارکێک نییە خەلک چی تێ هەوی دارم داخوازی کەم پارکێکە مەزن بۆ خەلکی دابین بکە ئەو گەنجە شوانی هندینە کو جێت خوش ببێنە دابین کردن. باش زۆر جار لێرە دەڵێن گەنجەکان دەڵێن زۆرمان بێکارین یعنی زۆریان دەرفەتی هەڵی کاریان بۆ ناڕەسێ هەڵی کارێک نییە لێرە کار بکەن گەنجەکان. خودی پێویستە لەسەر لانی پەیوەندیدار ئەگەر هاتم من کۆلێژ خلاص کرد و شۆلێک نەبیت و من بۆ من کارە نەبینەوە یا زەحمەت ئەز کار زوزی دەست خۆ بینم. Genceşî zor bêkar in. Belê zor zor rêjeyeke zor daniştûane hindî bêjê bêkar e. Baş e gencekan zêde xweyan bes serqal dikin. Xwedê her ê ku jiyana xwe, her ê ku ka şarezayê çi da, berê xwe dete hindê bi xwe şolekê dabîn diket û çunkî rastî mûçe hêviya du manga carekê jiyan zor ra bi zehmet e rêya biçit. Baş e du mang mûçe karîgerî xirabî kurdete ser jiyan te. Belê zor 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 ewe du mang e yanî mûçe taxîr bim wek mamostayekî wan e bêj û xêzandar im eger şol nekem bo min zor a bi zehmet e. لە پاڵ ئیشی مامۆستای مامڵەی پیشەی مامۆستای هیچ کارێکی دیکە دەکەی؟ خودی ئەگەر کارێک هەبیت هەر کارێک هەبیت کەم بۆ هەندێ دا کو ژیانا خۆ پێ ڕێ ببەم. تۆ وەکو مامۆستایەک چ داواکارییەکت هەیە، چ پەیامێکت هەیە بۆ حکوومەت، بۆ لایەنی پەیوەندیدار، بۆ ئەوەی گوێبیستی قسەکانی؟ خودی داخوازانم تنێ ئەوەیە چاوا زارو من بلا وەسفا زارۆکێکی خۆ بکەم کا زارۆکی وان ئەگەر مانگێ ملیونێ ڕازی بن من وەک مامۆستایەکی وانە بێ 200 مانگێ 300 هزار ڕازی بم هەیوانە ئەو پەیامەم ئەو داخوازیش دکەم هاوڕێیەکی جدی وانە بێژان و مامۆستایانی کوردستان بدەنەوە خەمخورێت کوردستانیدا ئەرکی پەروەردە زۆر قورسە سەر ملیە هەویدارم بە جدی کار لەسەر هەندێ بکەن. ئێستا کە دەبینین بەهۆی بەرزبوونەوەی دۆلار کە دەبینین بەشەشی زۆری گەنجان دەستنا ئەم پرۆسەوەیە با بڵێن زەواجکردن کەم بۆتەوە هۆکاری کەمبوونەوەی بۆ چ دەگەڕێتەوە ئایا زێڕ نرخەکەی بەرزە یان دۆلار تاسری لە ژیانی گەنجان نەکردووە کە کەمتر بڕۆنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە؟ وەڵاهی برای عەزیز ڤێگۆڤێ زێر زورێ بەرزە زێر العالەمیێ بەرزە بەس زێر نوکە ڤێگۆڤێ غرام 74 هزارە پێش پێش بەری دو ساڵ و سێ ساڵ ئەم غرام 45 بۆ 48 بۆ 52 بۆ مناسب بوو ڤی ڤی ئەسنای نوکەدا ساڵ 2021 زێر زورێ بەرز بی بەرز بیناوی ژی ونسێ عالەمیە ئەڤ تەئسیرا بەرزبوونا ڤی زێڕی ب ڕەئیا من یا شەخسی ji ber koronayê sebebekî reîsî ye ji koronayê çunkî koronayê tesîr lê kir ji bo çî wextê korona hatî hemî xelkê dinyayê rawistiya bo nimûne em dibêjîn metarat û şit hatine qufilkirin yanî hatin û çûna daxiraw bû hêdî hêdî ev êşe zor bû îqtîsad zêr bilind bû li alemî Tesîreka zora kirî ser zêrî gencî. Nûke bo nimûne dê nûke vê gavê hêt dê çît jinekê xwazîtin. Ka bira ewil çî dê biştê min pê çi nabît ez zêrî bikirim. Bo çî? Zêrî giran e 74 hezar dînara gram yanî 200 gram min lê deve 18 milyon 20 milyon berî hingî heşt neh milyon min pê çêdibû. Vê gavê tesîreka here mezin Iraqê de Ji dolarî pîçekê berz bû. Dolar nûke vê gavê qira dolar efû 148 hezar dînara ye. Eger miqarene bikey zêr her çende irtîfa bûyî wî zêrî teqsîmî wî dolarê Iraqê de bike re'sen zêrî irtîfa diketin. Eger dolar 123 ba her zêr yê bilind jî ba tesîr lê nedikir da bête 61, 62, 63. Baş e ey gencan چی بکا یەعنی گەنجەکی زۆر دەیانەوێ هاوسەرگیری پێک بینن. دەڵێن زێر گرانە، دۆلار بەرز بووتەوە، ئەشیا گرانە ناو بازاڕ، ئەو گەنجانە چی بکەن؟ وەڵا ڕەئیا من ئەکە خودێ تەعالا قەلەمێ وان گەنجا لێ دابیتن ڕەئیا من ئەوێ چیت ژنەکێت خوازیتن خو دانەوێ ماڵێ ژی هاریکار بیت چونکی بۆ نمونە زۆر زۆرێ گرانە یعنی ئەز زێرنگرم باوەر کەی نوکە برێ من یعنی ئەم ژنەکی بۆ بخوازین ئەگەر ئەز زێرنگر نەبم لەوەنە من چێ نەکردبا زۆر یە گرانە و مەسەلەن بۆ نمونە ڤێ گۆڤێ ئەم دبێژین ئەم کورد دێ خۆ بێژین دیانەتێ دیە نزانم هەرێکی کا چا مسقالا ئەم دێ خۆ بێژین ئەڤ بیکا ڤێ گۆڤێ تێتە زێریت کڕیتن 40 مسقال 50 مسقالا کمتر نینە ئێ 50 مسقال ڤێ گۆڤێ 20 ملیۆن گەنج کیوە بینیتن با 20 ملیۆنا یعنی تاسیرێکی زۆرە هەی هیویدارین ئینشاءاللە حکومەت ژی هاریکار بیت بودجە ژی چێ بیتن گەل حکومەتە خوارێ بودجەی فرێ کەت ئەف خەلکە ژی بخۆ شۆل کەت هەرێما کوردستانێ ژی هاریکار بیت گەل ڤی گەنجی و هاری یعنی خزمەتە گەنجی ئەز دبێژم خزمەتە حکومەتێ بکەتن وەک پاڵپشت. وەکو دوکاندارێک وەکو کاسبکارێک لە ناو بازاری زیاتر خەڵک زێڕی دەکڕی یان دەیفرۆشی؟ بەرینوکە زۆر زێر تاتە دەفمە مە زۆرت کڕی خەلکی ئەو زێر خر فروت. خڕ باوەرکە کێم نوکە تێتن چونکی بوچی خەلکی نەمایە خرێ فروتی. Pêş berî nûke. Nûke vê gavê dê 5 gramek, 10 gramek, 15 gramek kête sîkê dê firoşît. Ew jî bo jiyana rojane ye ya xelkî. Kirîn zor ya kêm bî. Ji ber bihayê zêrî gelekî bilind e ji Kurdistanê de. سڵاوتان. سە سەرێ من گەلە بخێراتن. سپاس. خەڵکی ناحیە قەسرۆکێ. خەڵکی ناحیە قەسرۆکێ من بەلێ. سپاس. لەگەڵ ئیش و کارە چۆنە؟ خودێ الحمدللە بەس وەک تشتەکەی زۆر گران بیە چونکە ئەو ژی وەکی دبێژم دۆلاری ڤە گرێدایە جا ڤی دۆلاری ژی وەکی دبێژن زەرار یل کولی تشتەکی کرین یعنی نسبەتی سویکێ کڕیارە کولی تشتەکی مەسەلەن قەدەر محتاجیت ئینسانی زەرار لێ کریە زۆر بەری هینگی باش بوو یعنی ژیان بڕێڤە چوو شوول جی نەمایە عالەمەک وەکی دبێژن تقریبا ئاغلەمە یا مایە بەتاڵ ژی و لەسەر هەندێ ڕۆتە ژی گرانە و عالەمەک یا کەفتی جا خودێ ژی بۆ عالەمێ خرێ سەهل کەر ئە. قسەمان زۆر لەگەڵ گەنجانی ئێرە کردو نەحیە قەسرگ و دەڵێن زۆر بێکارین هەڵی کارمان لێرە بەدەست ناکەوێت ناتوانین هیچ کارێک بکەین. خودێ سەیدا تو زانی نسبەتی کاری شۆل نانی یەکێمی گەلەک هەکە هەبیت ژی تشتێکی بێخێرە نانی خێرا ئینسانی دا کێمە بۆ ئینسان ژی وەکی بێژی ژیان ژی پارەیە سەیدا کە نەبین مادێ چاوە ژیان بڕێڤەچی هەندێک گاوێ گاوێ نساخیت لە پێدا هەندە کرێدارن و ئیشەکە ژی نینە خودێ تەعالا لازمە بۆ سەهل کە دەڤجا کاریگەری لەسەر خەڵکی هەژار کردووە. گەلەک زۆر زۆر ژی نانی نوکە هەندە کاڤێ گاڤێ ئەس پێت حەسیم دولکێ زەیتێت ماڵاوی دا نینە نوکە نینە ڤێ گاڤێ نینە بشێت ئیدارە خۆ بکەن جا داخوازا me jî li hikûmeta Herêma Kurdistanê û li zengînêt Herêma Kurdistanê harîkariya va însana bikin û Xwedê Teala jî bo wa bi xêr binivîsît ku ev alemek dest bi xêr jiyanê biket û vê eydê de alemek destekê cilka bo eydê ê keyfekê pêl tet malekê de ew jî xêreka mezin e seyda. Eh. سڵاو. سەرچاوە گەلە بخێراتن. سەر سپاس. لەگەڵ ئیش و کارە چۆنە؟ وەڵا باشە الحمدللە تا ڕادەیەک باشە گەرمە بەس الحمدللە بۆری نین قەتی نین. یاخوا باش بێت. خەڵکی نەحیە قەسروکی؟ بەلێ بێرێ دانیشتوێ نەحیە قەسروکێمە. باش. لەگەڵ کێ دەستان بەکار کردووە؟ وەڵا قەدیم و خۆمە کارێ ترشێ کریل بۆ بۆ پیرۆ مای دەست پێگری و حتا نوکەی بۆ مامۆیی مەل میسل بۆ بەری نوکە بەس نوکە مت هاتینە کوردستانێ و ئەف ترشێ بۆ مامۆیل نوکە من نەحیە قەسروکێ. سەرکەوتوو بن. مەمنون دلێ من ڕەحمەت دەی بۆ بێت. بەشێکی زۆر لە گەنجانی نەحیەی قەسرۆ گلەی لەوەی دەکەن دەڵێن دەرفەتی کار نییە، ڕەوشی ژیانمان خراپە، چۆنە ژیانی گەنجان لێرە؟ خودێ ژیانە گەنجا تڕۆدەکی باشە هەند خراپی نە بەس پۆ ئەمۆ دکاندار بی دکاندارە وێ بەتاڵ ژی بیت بەتاڵە ئەغلب و نەحیە قەسروکی خەلکی وێ پێشمەرگەنە بۆ پێشمەرگاتی و ویش وی کاریت کەن یعنی بۆ کاری کێمن وەکی دیژی دەرفەتە کاری گەلەکۆ کێمن نەحیە قەسروکێ. باشە ڕەوشی ژیانیان چۆنە یانی بە تایبەت گەنجان هاوڵاتیان دۆلار چ تاسیری لە بازاڕی کردووە؟ بەلێ خودێ ڕەوشۆ گەنجۆ یۆ بۆش نیە ڕاستی چونکی چ تشت نینن یعنی مەسەلەن کۆرگەهێک بی تشتێک بیتن کو گەنجی ڤێرە شول تێ بکاتن بەس و وەکی بژن و کەر دولار بەرز بیە و یعنی خو تاسیرۆل دکۆندۆرۆ ژۆتیا کردن. تاسیر لە ژیانی هاوڵاتیان. ئەرێ خودێ گەلەک تاسیر ژۆتیا کردن. باشە زیاتر گەنجان خۆیان زیاتر بە چ سەرقاڵ دەکەن لێرە؟ خودێ قەسروکێ بۆ قەسروکێ بێژین هەمید بەتاڵن یعنی هەمووی دکاندار بی دکاندارە وێ دیژی بەتاڵن ئەو قوتابیە ئەو شتێکی وسایە ئەغلەبەوە بەتاڵیە بەتاڵن یعنی چ شۆلینم بکەن. باشە ئێوە وەکو گەنجان چ داواکارییەکتان هەیە چ پەیامێکتان هەیە؟ بەلێ داواکاریەمە پەیامەتمە ئەوە دەرفەتێت شولی بێنە ڤەکرن بۆ گەنجان گەنجێ مە بەتاڵە ئەس خودم شولم ئەس پێدڤینینم بەس یە هەی برۆ دەرێ منە برۆ زۆی منە یە بەتاڵە هەر سپێدە حتا ئێڤۆری نەڤستیە المۆل ئەم حەسکەن دەرفەتێت کاری زێدەکەن یعنی خۆسەتەن بوونە حولی قەسروکی چنەوە تێکردن. گەنجان خۆیان هەوڵ دەدەن؟ ئەرێ وڵۆ گەلەک تنە دەفمە دێ بژن مەبدەنە شولێن بژینێ بۆ بۆ وڵۆ شولینە ئەم شول بکەین ئەکە دەرفەتێت کۆری هەبن تەبعان دێ گەنجی شول کەتن ئەرێ وڵۆ گەنجێ نەحوی قەسروکێ ئەرێ وڵۆ تنە دەفمەت بژن مەبدەنە کۆری ئەم بژینە خودێ دەرفەتێ شولینێ نش یعنی شولێ کێمە بەسەکە. Tiştek hebît domezrandinek hebît meamelek kargehek tiştekî baş hebît yê heydê şûl ketin. سڵاوتان لێ. مەمنون مەمنون بەخێر بێن. خەڵکی قەسروکی؟ دەور و بەرە گوندێ مەرە بڕۆن. چ کار دەکەی؟ دوکاندارم کاسب. دوکانی چتە؟ مارکێتە مارکێت. باش دۆلار تاسیری لە پیشەکەی ئێوەی کردو ئیشەکانی ئێوە کردووە؟ زۆر زۆر تەئسیر هەیە زۆر زۆر یانی تشتێ گران بێ مەسەلەن دۆلار ئەقەر 25 هزار چوبتە سەر کارتۆنە زەیتی 30 هزار چوە سەر ئەگەر دۆلار 25 چوبتە سەر کارتۆن یانی تەنەقا روینی 20 هزار چوە سەر شول نما شول نینە عالەم فەقیرە. چ کاریگەری کردووتە سەر ژیانی خەڵک، ژیانی خەڵک لە ناحیەی قەسرۆک چۆنە؟ خودی ژیانا خەلکی یا باش نینە یا باش نینە شول نینە. باشە گەنجان دەڵێن کارمان نییە ئێمەش بۆیە دەخەوین ئەگە کاریەکیان نەبی بە ڕۆژ بە دوای کار دەکەون چەند هاوڵاتیەکمان لێرە وەرگرتووە دەڵێن چەند جاران خەڵک دێنە لای ئێمە داوای دەرفەتی کار دەکەن کاریان بەدەست ناکەی ئەوانە چی بکەن؟ کار نینە ئەو خۆ ئەوە سەر حکومەتێ بینیتن شەریکا بینیت ئەوە گەنجا بدەتە شولی هەنی ئەف گەنجە مخابنە کۆلانا مخابنە یعنی بشەوێ ئەف ڕۆژێ نوستی بشەوێ شیار ئەوە گەنجێکی زۆری بێکارە لێرە. زۆر زۆر هەمە گوندێ مێ مەلە برۆن تو حساب کە یعنی 300 حتی 400 ماڵاینە ئەوێ معاش هەویت حالی باشە ئەوێ معاش نەویت خودێ بەتاڵە کۆلانە. زیاتر خۆیان بە چ سەرقاڵ دەکەن؟ کاری جوتیاری ناکەن؟ خود جوتیاری یا هەی بەس جوتیاریش نوکە چ خێر نینە چ خێر نینە گەنمی بچینە خسارەتە برنجی بچینە زەحمەتە تەعابە جحێلێ نوکە ئەو زەحمەت نەدیتیە. ئەو ئیشانەیان ناتوانن. نەشن نەشن نەوەڵە جحێلێ نوکە نشت. ئەی بە شێوەیەکی گشتی ژیان خراپ بوو. خودی باش نینە ژیان یا باش نینە ئەوێ شۆلەک هەبیت باشە ئەوێ شۆلەک ژی نەبیتن خودی هاریکار بیت. بەڵێ بینەرانی خۆشەویست بەم جۆرە هاتنە کۆتایی بەرنامەی ئەمجارەی دەنگی خەڵک لە نەحیەی قەسرۆک. سپاس بۆ ئێوە کە بینەرمان بوون، سپاس بۆ هاوکارم جەلال گۆران کە وێنەکانی بۆ ئێوە گواستەوە. تا بەرنامەیەکی دیکە و تا تەوەرێکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم. خواتان لەگەڵ.